ثمینہ کمال وش اتکے مراگش ءَ۔ مہربانی۔ طبیعت جوڑ۔ ثمینہ کمال ءَ شما تعارف ءِ محتاج نہ ایں کہ آئی یک مزنیں نامے، آئی والد صاحب استاد محمد جمن ہم یک مزنیں کمپوزرے بوتا ریڈیو پاکستان حیدرآباد ءَ، ہو آئی ہم آواز وتی جاگہ بے مثال توارے و ہارمونیم ءِ استاد ایں واجہ رمضان شاد۔ رمضان شاد ترا ہم وش اتکے گوشیں۔ وژنام بات واجہ۔ شرپ داراں، انچو کہ رمضان شاد ءِ وتی توار بے مٹ ایں، تو ہمے وڑا مروچی ما آئی ءَ ہارمونیم ءَ ہم پرماہیں کہ آ ثمینہ کمال ءِ توار ءَ گوں ہوار بی گوں۔ شرپ داراں، ما ہمے گپ ءَ اتاں کہ یک مزنیں وش، ہر سوت وتی بے مثال وت بوتا۔ ما ثمینہ کمال ترا پدا یک رندے وش اتک گوشیں۔ او تو وتی سفر، وتی میوزک ءِ یک سوتانی سفر، والد صاحب ہوں تی مزنیں کمپوزرے گوشندے بوتا، تو اے حوالہ میں شرپ داراں مارا سرپدی بدے بندات ءَ۔ 87 چی من شروع کرتا۔ جی۔ وتی پرفارمنس۔ ہاں۔ اور اے ٹائم تلک منا 36، 38 سال سمجھو بوتگاں۔ جی۔ انگا الگ ایں، شکر ایں اللہ ءِ۔ شمئی پیمیں مردم منا گوش داراں، منا پسند کناں اور اشکنانا۔ ہاں۔ جو اشکنگ ءَ منا، جو پسند کنگ ءَ منا، آیانی بھی باز باز مہربانی کہ آ اگر منا پسند نہ کتگ اتاں آیانا، گڑا من نہ بوتگ اتاں۔ جی۔ تو اے بندات کدی کتگ ات؟ تئی استاد کے بوتا؟ شروعات ءَ ترا کیا دلبڈی داتا؟ مئے شرپ داراں سرپدی۔ دگہ استاد منی کسے نہ بوتا، منی پس بوتا۔ استاد محمد جمن۔ حالانکہ آئی بھی منا نہ سکارینتا۔ جی۔ چیا کہ مئی خاندان ءِ توکا بھی سمجھو عیب سمجھتا بوتا۔ ہاں۔ بلوچانی توکا خاص کر کے۔ نوں تو باز دیما ایں، وقت ایں، وقت ءِ مطابق۔ لیکن آ ٹائما منی سرا باز یکی پابندی بوتا۔ جی۔ تو گانا مجنے۔ ہاں۔ لیکن منی شوق بوتا باز منا۔ ما کو مرچی نہ تو باندا ما جناں ضرور۔ جی۔ ہاں۔ ہاں۔ حالانکہ پتے گوشگ منی سرا۔ ہاں۔ لیکن ما گو اللہ کاں کدی نہ کدی انچی روچ کہ سندھا جی تو منا موقع جی۔ نہ رست، چون کہ منی پس دیما ات۔ ہاں۔ پدا ما بلوچستان چی شروع کو۔ ہاں۔ ما گو ما دگہ صوبہ چی شروع کناں، یا ہستیں تو ما بلوچ۔ ہاں۔ لیکن منی پسا سندھا چی نام کمائینت، ہاں۔ ما پدا بلوچستان چی جی۔ کمائینت نام۔ شکریہ اللہ ءِ مہربانی، ہاں۔ باز باز۔ سمجھ گئے، شروعاتی تئی سوت کہ گوشتگاں، شروعاتی سوتانی شاعر کے بوتا، کمپوزنگ کے کتا، تو مارا شروعاتی وتی سوتانی بابت بگوش۔ شروع سوت جو بوتگاں، استاد تاج محمد تاجل صاحب ءَ شاعری بھی کتا، ہاں۔ اور کمپوزیشن بھی کتا۔ اور عطا شاد صاحب ہما ٹائما سیکرٹری بوتا کلچر ڈپارٹمنٹ ءِ۔ ہاں۔ آئی شاعری بھی ما جتا۔ جی۔ اور یاسین بسمل صاحب، ہاں۔ آ بھی وفات کتا، اللہ آیانا جنت ءِ توکا جاگہ بدنتے۔ بازیں انچیں شاعر، ہاں، بوتگاں جو ایشانی شاعری ما جتا، لیکن کمپوز استاد تاج محمد تاجل کتا۔ ہاں۔ تئی اولی البم اگاں ہما زمانگ ءَ ترا یاد بی کہ آ البم، خاص کر بلوچ ضرور سوتاں تئی پسند کناں۔ اولی البم ءَ ترا یاد بی کہ آئی ءَ چنچو سوبمندی بوتا، او چہ درملکاں یا ملک ءِ تہا چہ وڑیں ترا داد رستا یا آہانی حوصلہ افزائی رستا، ترا یک لہتیں یاد بی شروعاتی؟ ہمے پہلا البمے بوتا جو منی باز مشہور بوتا۔ ہاں۔ باز نام کمائینتا آئی ءَ چہ ما۔ ہاں۔ آئی چہ رند کہ استی منا بلوچستان ٹیلی ویژن والا نہ لوٹائینتا۔ ہاں، وتی منی آواز اش کتا۔ ہاں۔ اولی البم ءِ سوت یکے ترا یاد انچو، یاد انچو نام ءَ بگر۔ ہاں، بالکل۔ آئی ءِ توکا